ਮਸ਼ਕਰਾ ਮਸ਼ਕਰਾ, ਮੋਟੀ ਆਇਆ ਮਸ਼ਕਰਾ ਮਸ਼ਕਰਾ, ਮੋਟੀ ਆਇਆ ਮਸ਼ਕਰਾ। موٽي آيا مشڪرا. امو، امو، ڇڏ، ڇڏ امو. ڀل اٿو ڇورا، ڄڻ ڪو پنهنجو لاش ته بنا ڪفن جي دفنرائي سگهي ٿو، پر پنهنجي ڌيء جي ڪري توهان کي ڪفن ضرور پارائيندو. بيبي، مون کي اها تڪليف آ ته منهنجو دشمن امو هٿ ٿيو الائي نه. سينگاري صاحبان، ڳولها جاري آ، ڪاڏي اهو ويندو؟ بيبي، منهنجي هانء تي برف تڏهن ڪرندي جڏهن بابو منهنجو امو کان بدلو وٺندو. ادا منشي، اسان تڏهن ئي ٻڌنداسين جڏهن ادو ڄرڪو سينگار جو سڱ منهنجي پٽ کي ڏيندو. او ٻوڙي، او ٻوڙي، مان ڳالهه ٻي ٿو ڪريان. پوء ٻي ڳالهه ٻڌاء نه، مجهائين ڇو ٿو مئا مڇو. مشڪرا موٽي آيا مشڪرا. موٽي آيا مشڪرا. مشڪرا موٽي آيا مشڪرا. موٽي آيا مشڪرا. اوه ولا اما صدقوني مار پوئي در کول، در ڇو نٿي کولي؟ ۽ جي در نه کوليندو ته اسان ڀت ٿا ٽپون. اما، اما، در کول، نه ته اهي کدڙا اهڙيون کڙوڙيون هڻندا جو سڄو پاڙو اوڙو گڏ ٿيندو دن دن تاتا. اوهو ولا، هاء در کولڻ ۾ دير نه ڪر، نه ته دونهان ڪڍي ڇڏينديسين. هاء هاء. چڱو مان وڃان ٿي، وڃي در کوليان ٿي، پر تون سازو سامان هٿ ڪري رک، اڄ انهن جو موڊ مٽيل آ. دعا ڪجانء، دعا ڪجانء. خيرا جي کدڙن جو خير هجي. رات منهنجي راڄ ۾ ڳايو اٿو، مون کي پلاند ڏيو. امان شروع ٿي. اي گهوڙا! اي ابا! مشڪرا موٽي آيا مشڪرا مشڪرا موٽي آيا مشڪرا مشڪرا موٽي آيا مشڪرا. مشڪرا مشڪرا موٽي آيا مشڪرا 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 موٽي آيا مشڪرا مشڪرا موٽي آيا مشڪرا. مار پوي خدا جي. صوبيدار بلبل سانڊري جي سٽ، مجرم ڦٽ ئي ڦٽ ۽ وڃي وٺندو کٽ ئي کٽ. پر هان، هي ٻئي مايون کٽ تي ۽ هو کدڙا پٽ تي. سپاهي سوجهرا، هيء ڳالهه مون کي سمجهه ۾ نه آئي آ ته هي پٽ تي ڇو آهن؟ خير، کدڙا ويچارا سدائين پٽ تي هوندا آهن. اهو ته صحيح آ، پر مائي هول ۽ کدڙا منهنجي خيال ۾ سهرن لاڏن تان وڙهيا آهن. ها صاحب، ڳالهه سچي ٿو چوين. هنن کدڙن اسان کي لٺين سان اچي وتو. نور وڃائي ڇڏيو اٿئون. صاحب، هي نالي جا کدڙا اٿئي، باقي اٿئي مڙس ماڻهو. ٽي ويء تي نه ڏسندوئي ڪشتي وڙهندا آهن هيئن هيئن هيئن. صاحب، سپاهي سوجهرو صحيح ٿو چوي. اهو ڏاڍو سٺو ٿيندو جو فقيرن جو فورس ٺاهجي. هاء هاء اي فورس پوء ٺاهجو. اي الله، هنن ماين ته اسان کي اهڙا ڌڪ هنيا آهن جو اسان روزيء کان به وياسين هليا. روزي به نه ڪري سگهندا سپاهي ڏندڙا، هي چون ڇا ٿا؟ روزيء جي معنيٰ ڳائڻ وڄائڻ، شادين ۾ ڳائڻ وڄائڻ. هي ويچارا ويهي به ڪونه ٿا سگهن ته روزي ڪهڙي ڪندا. ڀائي رڪيا. ٻارهين بجي آيون بکيا. ماين کي موبائل ۾ ويهار ۽ کدڙن کي مون سان گڏ. او منهنجو مطلب آ هاسپيٽل وٺي هل. هل. اسان کي ڪو مرد هٿ نه لائيندو. اسان جي لاء ليڊيز پوليس گهرايو. دين دين تاتا. سپاهيو، ماين کي ڇڏيو، کدڙن کي کڻو. صاحب، هنن جي لاء ليڊيز فورس ٿا گهرايو، اسان جي لاء کدڙا فورس گهرايو. هاء الله! صاحب، هن مسئلي جو حل اهو آهي ته توهان پنهنجي بگي جمعدار مجنون مولائي کي چئو، اسپتال مان ايمبولنس به ڪرائي اچي ۽ ڪمپائونڊر ماين کي به وٺي اچي. ها صحيح ٿو چئي، سپاهي سکيا. ٻاري ٻچڙي ڏکيا. او ڏکيو هي ته پوء ٻن ڏکيا. هڪڙو منٽ، جمعدار مجنون مولائي جو نمبر هتي سيو ته آهي. ها ها هلو. مائي ٻاگهل، عزت نالي پوڙهي توهان جي پاڙي ۾ ته رهي ئي ڪونه ٿي. تڏهن ته ڪنهن جي ڳالهه سمجهو ئي ڪونه ٿا. ادا منشي اسان تڏهن ئي ٻڌنداسين جڏهن ادو ڄرڪو سينگار جو سڱ منهنجي پٽ کي ڏيندو. او ٻوڙي، او ٻوڙي، مان ڳالهه ٻي ٿو ڪريان. پوء ٻي ڳالهه ٻڌاء نه، مجهائين ڇو ٿو، مئا مڇون. اموء کي پيدا ڪيو، اهو ٿو چوان. هيڪر پيدا ڪيومانس نه، هاڻي وڏو ٿي ويو آهي، ٻيهر مئا ڪيئن پيٽ مان ڪڍنديسانس؟ عقل ٿو وهي، نٽائڻ جي نه ڪر. امو کي پيدا ڪر، نه ته ڄرڪو توهان جون ڏگهون ڪپرائيندو. ٻڌ منشي معتبر، ڀلا امو جيڪو ڪجهه ڪيو آ، ان جي ته معافي به ٿيندي آ نه. ڊويو ڊويو ڪري خامخواه پاڻ تي ماڻهو ڇو ٿا کلايو؟ ڏوهه ته تنهنجي پٽ جو آ، هڪڙو غريب جو ٻار، ٻيا بجليء ۾ هٿ، مرندو يا بچندو؟ ڇو ڄرڪي جي نياڻي سان سينو ساهيائين؟ توارا ڇورا ماڻهن کي ائين چپڙي ٿا وڃن، جهڙي ڪتي ٻچن تي ويٺي آ. منشي معتبر، اي تون معتبر ڇا ۾ هين؟ مان نالي به معتبر آهيان، باقي خير آ. منشي معتبر، منهنجي پٽن کي سڃاڻين ٿو نه؟ ائين سمجهه منهنجا پٽ مون کان اڳ ۾ ٻه ٽي مهينا ڄاول اٿئي. پاڻ وڃي ڳوليو اموء کي، لڀيو نه ته لاک لاهيوس. ته پوء ٺيڪ آ. اموء کي ڳولڻ لاء اسان گهٽ ڪونه ڪنداسون. اهڙا مٽ ڀڃنداسون جي توهان پاڻي جي پيئڻ لاء ڦڙي ڦڙي لاء سڪندؤ. کٽ ڀڃندا؟ اسان جون کٽون ڇو ڀڃيندا؟ ها، انهن کي ته خبر ئي ڪانهي ڪا ته اسان اموء کي پيتيء ۾ لڪايو. هل هل، اموء کي ٿو ڳولي. بيبي! بيبي! سينگاري صاحبه، هي پاڻيء جو ڍڪڙو پيء. ٻوڙي آهين ڇا؟ مون توکي سڏ ڪيو، پاڻي نه گهريو. مان توهان جي سڏ ۾ بلڊ پريشر ڏٺو، سوچيم توهان کي پاڻي پياري اچان. جيئن توهان جي طبيعت ٿڌي رهي. جي ٿڌي رهندينء نه ته فائدو اٿئي، جي گرم ٿي ويندينء نه ته اکيون ڳاڙهيون ٿي ويندئي. تڏهن ته مون توهان جي لاء پاڻي آندو. بيبي مون کي اها تڪليف آ ته منهنجو دشمن امو هٿ ٿيو الائي نه. سينگاري صاحبان، ڳولها جاري آ، ڪاڏي اهو ويندو؟ بيبي منهنجي هانء تي برف تڏهن ڪرندي جڏهن بابو منهنجو امو کان بدلو وٺندو. ٻڌ سينگاري صاحبان، تنهنجو پيء ان اموء جون ٽنگون ٻانهون وڻ ۾ ٻڌي ڇا پينگهو لڏندو ڇا؟ جيئن اموء مون کي وارن کان وٺي ڇڪيو هو نه، ائين بابو به پلاند ڪندس. اهو ئي ته مان توهان کان پڇان ٿي ته توهان وارو پيء ڪهڙو پلاند ڪندو؟ مان ان اموء جي ٽڪڻ کي اس تي گرم ڪندم، پوء انهي تي مانيون پچائينديمانس. ڳوٺ جا ٻار ان اموء جي ٽڪڻ تي تيل هاري ترڪندئي. ها، ائين بيبي ائين. اهو امو مري ته جيئن منهنجي اندر جي باهه ٺري. ها، رڳو حور جو ٿو پڇين، باقي ماسي حول بجا گهروڙي نه اٿئي ڇا؟ مان پڇان ليمڪي نڪري ويو اٿئي. اصل ۾ نالو هڪڙيء جو ورتو اٿم، پڇان ٻنهي جو ٿو. الله جي مهرباني سان ماسي حول ۽ حور. اڙي ڏيو اي، اڪيلي حور نه چئو، اڳيان ٻيو اکر ملائيس. سوجهرا، تون ابو ويٺو آهين. اهون، ابو! مان تنهنجو پيء ڪيئن ٿيس؟ عزت راس نٿي اچئي ته خير آ، ابو نٿي چوائين. پر ايترو ضرور ٿي چوائين، شل هن اسان کدڙن فقيرن کي ڪو جهير ڏئي. اهو سور به هن اسپتال ۾ منهنجي لاء هوندو آ. مشڪرا موٽي آيا مشڪرا. موٽي آيا مشڪرا. مشڪرا موٽي آيا مشڪرا. موٽي آيا مشڪرا. مولائي، ڏي خبر اسپتال مان پيو ٿو اچين، حور جو ته خير آ نه؟ ها، رڳو حور جو ٿو پڇين، باقي ماسي حول بجا گهروڙي نه اٿئي ڇا؟ مان پڇان ليمڪي نڪري ويو اٿئي. اصل ۾ نالو هڪڙيء جو ورتو اٿم، پڇان ٻنهي جو ٿو. الله جي مهرباني سان ماسي حول ۽ حور. اڙي ڏيو اي، اڪيلي حور نه چئو، اڳيان ٻيو اکر ملائيس. ٺهي ته ڪونه ٿو، پر چئين ٿو ته ملايانس ٿو. منهنجي زال حور. هي، منهنجو ميٽر نه ساڙ، تنهنجي زال ڇا ۾ ٿيندي ها؟ منهنجي چوڻ سان ڇا ٿي پوندي ڇا منهنجي زال؟ تو چيو ته مڙئي اکر ملايومانس نه. ڀلا تون چئو، ها ڇا چوانس؟ ڀاڄائي سڏيس، تنهنجي ڀاڄائي. تنهنجي ٿيڻ واري ڀاڄائي حور. اري منهنجي نه، تنهنجي، تنهنجي، مون لاء ڇو ٿو چوين؟ ها اهو ته چوان ٿو تنهنجي ڀاڄائي حور. اڙي وري به ٻڌ لا. اڙي منهنجي ڀاڄائي نه ٿيندي، تنهنجي ڀاڄائي ٿيندي. رڳو، رڳو ڀاڄائي چئو، وڌيڪ نه چئو، رڳو ڀاڄائي چئو. رڳو ڀاڄائي. پر هڪڙي ڳالهه ٻي ٻڌ، آسري ۾ هين يا پڪ اٿئي توکي؟ پڪ، هائوس فل پڪ. پوء ته سائين بابي کي ماسي حول سان ڦٽائڻو پوندو، ڳالهه آ چٽي پٽي. ادا مولائي، مان ۽ حور انهي ڪوشش ۾ لڳا پيا آهيون پر بابو علو ڇڏي ئي ڪونه ٿو ڄڻ ڪتي جي مکي هجي. ڇڏائڻو پوندو ڀاء، تڏهن وڃي توکي هتان سڱ ملندو. ها، باقي هيء خبر شايد توکي نه آهي ته تو وارو جيڪو ٿيڻ وارو سهرو آ، منشي معتبر، اهو ماسي حول وٽ هري پيو اٿئي ها. رڳو هري پيو آ يا ڦري ٿي ويو اٿس؟ خير انهن ڳالهين کي ڇڏي اسان جي گهر جون ڳالهيون پر هڪڙي ڳالهه ته ٻڌاء، ٻڌو اٿم ته کدڙن فقيرن کي ڏاڍا پادر لڳا آهن. ها؟ ميان ڳالهه ٿو پڇي، هڪڙي کدڙي کان ته ايترو رت وهي ويو آ، ايترو رت وهي ويو آ جو کدڙو بيهوش ٿي ويو آ. ويچارا کدڙا رت جي ڳولا ۾ لڳا پيا آهن. ڀلا ڳالهه ته ٻڌاء هڪڙي مون کي، کدڙي کي ڪنهن مڙس ماڻهوء جو رت لڳندو؟ وڏي ڪوشش ڪئي آ اسپتال وارن پر ڪنهن مڙس ماڻهو جو رت لڳيس ڪونه ٿو. ڀلا تون ڏيس. ڇا مطلب؟ مان مڙس ماڻهو نه آهيان ڪنهن ٻئي کدڙي کي گهرائن ڀا. اسان جاچ ڪرائي آ. هن جي ڳوٺ جا سڀ کدڙا جهيڙي جو ٻڌي پوليس جي خوف کان مراد ڳوٺ ڇڏي ڀڄي ويا آهن. هاڻي ڪو کدڙو ئي ڪونهي ته رت ڪير ڏي؟ ها باقي اسپتال ۾ هڪڙو کدڙو آ ڪمپائونڊري ڪندو آ انهي کي صوبيدار بلبل سانڊري گهرايو آ. انهي کان رت وٺن نه ته ڪم چڙهي ويندو. شر ته خير بچي ويندا پر هڪڙي ڳالهه ته ٻڌاء ته مولائي اهو ماسي حول وارن جي انهي جهيڙي جو ڪيس داخل ٿيندو يا فيصلو ٿيندو؟ اهڙن معاملن ۾ ايف I R ناهي ڪٽبي صرف اين سي ڪٽبي آ ڇو ته راڄ جو معاملو آ نه اڄ يا سڀاڻي ڌريون پاڻ ۾ ٺهي وڃن ته پو اهو وري ڳالهه فيصلي تي هلي ويندي. ۽ اهو فيصلو ته ڄرڪو خان ڪندو. ها باقي فيصلو جڏهن به ٿيو نه اهو ماسي حول جي حق ۾ ويندو ڇو ته جي کجڙن کي اعتراض هو ته دانهن ته ڪن ها نه ڪنهن کي چون ها نه بس ائين ئي جهيڙو شروع ڪيو پرائي گهر ۾ گهڙي ڪري وڃي پراين ماين سان وڙهيان اها سٺي ڳالهه آ. اڙي ادا مون لاء ڪهڙو زمانو اچي ويو آ اڄڪلهه کدڙا به ٿا کوس ڪن ڏس نه. منشي معتبر جيڪڏهن ڪم کي کنيو نه ته فيصلي ۾ سڌو سنئون حول وارن جي ڌر کٽي ئي کٽي. پوء صحيح آ ائين ٿئي نه يار. سوجهرا، وٺي آيو آهيانس. بابا، توهان جو پٽي ڀائي کدڙو آ، ان کي آ رت جي ضرورت. هڪڙي ٿيلهي رت جي ته ڏي. سوجهرا، تون ابو ويٺو آهين. اهون، ابو! مان ته چيو ڪيڪيء ٿيس. عزت راس نٿي اچئي ته خير آ، ابو نٿي چوائين. پر ايترو ضرور ٿي چوائين، شل هن سان کدڙن فقيرن کي ڪو جهير ڏئي. اهو سور به هن اسپتال ۾ منهنجي لاء هوندو آ. بابا، ثواب ٿيندي، هڪڙي لين جا آهيو. هن جي لين ۾ منهنجي لين ۾ فرق آ. جيئن توهان ۾ ۽ توهان جي صاحب ۾ فرق آ. توهان جو صاحب چونڪي تي ويٺو آ، توهان وتو ٿا رلندا. ايئن اسان جا فقير راڄ ۾ ٿا رلن، مان ٿڌي ڇانو تي ويٺي آن، رڳو پئي ٿي ٿيلهيون چاڙهيان. سپاهي سکيا نه مڙندي، جيڪو ذرو پرزو اٿن مون اهو ئي ڪڍرائينديس ڇا؟ بابا، ثواب ٿيندي. هلو، ڪڍو مون مان رت. جرڪا صاحب، هي مائي حول ۽ کدڙن وارو فيصلو ڪري جان ڇڏاء، نه ته پئي ڳالهه وڌندي. صوبيدار، کدڙن ۽ عورتن واري مسئلي ۾ بابا مون کي نه ڦاساء. مان پيو چوان ته اهي ٻئي ڌريون توهان جي ڳوٺ ۾ رهائش پذير آهن، ان ڪري انهن جو فيصلو توهان کي ڪرڻو پوندو. ۽ ٻي وڏي ڳالهه ته اهي ٻئي ڌريون غريب آهن، نه ٿاڻن تي منهن ڏئي سگهندا، نه ڪورٽ ۾. ها ها، برادري ڪهڙو مون کي ميلن ۾ بيهي تختن تي ڊانس ڪندي ڏٺو آ، پنديء برسات وي، نه جاج رات وي. معاف ڪجو ڄرڪا صاحب، مون کان ته برادري لفظ نڪري ويو، پر توهان به برادريء جو حق ادا ڪري ڇڏيو آ. صوبيدار بلبل سانڊرا، تنهنجي ڳالهه صحيح آ، ٻئي ڌريون آهن ئي غريب، ان ڪري ڪوشش ڪندس ته انهن جو فيصلو مان ڪيان. ايڪسيلنٽ، زبردست زبردست. ها فنٽا پيپسي فنٽا. سينگاري صاحبه، او سينگاري صاحبه، سينگاري صاحبه. جي. ناشتو تيار آ. ۽ مان به تيار آن. سينگاري صاحبه، اڄ نه مان توهان جي لاء وڏي پيار سان آنڊو ٺاهيو آ، ڇو ته مون کي خبر آهي سينگاري صاحبه خوش ته پورو بنگلو خوش، پورو بنگلو خوش ته پورو ڳوٺ خوش، جي پورو ڳوٺ خوش ته پورو ملڪ خوش، ائين نه؟ واه واه مزو اچي ويو. هي پهريون انڊو آ جنهن مان ايڏي پياري خوشبو پئي اچي. مون توهان کي چيو نه سينگاري صاحبه، مان توهان جي لاء اهو انڊو وڏي پيار مان ٺاهيو آ ۽ پيار مان ٺهيل شيء ۾ خوشبو ۽ ذائقو ته اچي ويندو آ نه. بيبي هي سڀ ڇا آهي؟ الائي ڇا آهي، مون کي ڪهڙي خبر. مون کي لڳي ٿو ته توهان برش ڪرڻ کان پوء پيسٽ صحيح ناهي وات مان ڪڍي. چپ! ها ها جيڪو تو وارو لالو ڀاء آ نه انهن ڳالهين ۾ پوئتي ڪڏهن به ناهي هٽندو. ڪنهن به گهر ۾ ڇوڪري ڏسندو آ نه اتي مدد ڪرڻ جي لاء يڪدم هو پهچي ويندو آ. تون بچجانء ان کان. ٺهيو ٺهيو صفا اهڙو به ڪونهي ڪو. رمو ۽ امو وارن کان پوء به سٺو آ. اڙي تون هڪڙو دفعو دعا سلام ڪري ته ڏسيس، ائين ڄور وانگر چنبڙي نه وڃئي ته مون کي به چئجانء. مشڪرا موٽي آيا مشڪرا. موٽي آيا مشڪرا. مشڪرا موٽي آيا مشڪرا. موٽي آيا مشڪرا. بيبي اهو سڀ ڇا هو؟ الائي ڇا هو، مون کي پاڻ سمجهه ۾ ڪجهه نه ٿو اچي. توهان ناشتو ختم ڪيو. بس گهڻو ٿي ويو. ڪلهه منهنجي شيمپو جي بوتل ڀڄي پئي هئي. ان مان ٿورو شيمپو مان ڪچن ۾ رکيو. وڃ کڻي آ مان وينجهان. ڪچن ۾؟ ها ها. اسٽيل جي ننڍڙي وٽيء ۾ ته ڪونه هو؟ ها اهو ئي. جيڪو چلهي سان گڏ پيل هو؟ ها ها ها. اهو شيمپو هو؟ ها ها. ان شيمپوء کي ته مان انڊو سمجهي توهان لاء تيار ڪري آئي آهيان. ڇا؟ مان به چوان منهنجي منهن مان گج ڇو پئي اچي؟ نه نه مان توهان لاء ٻيو ٿي تيار ڪري اچان. مطلب ته هي انڊو نه هي شيمپو آ. هيڏي آ، ويهه هتي، هلي آ، هتي ويهي کاء، کاء جلدي، پورو ڪر. مون کي بک ڪانهي. پورو ڪر مان چوانء ٿي. مار پوي، ماريو ئي مون کي. کاء. صحيح کاء، سڄو کاء. مشڪرا موٽي. کاء سڄو. مشڪرا. کاوان ته ٿي نه. جلدي کاء. مشڪرا مشڪرا موٽي آيا مشڪرا. Break break. امان، اموء کي ماني ڏني اٿو؟ پيتيء ۾ پيو آ. ٿيو آ؟ وري ڇا ٿيو آ؟ پوليس کي خبر پئجي وئي ڇا ته امو هنڌن واري پيتي ۾ پيو آ؟ ڇورو، ماڻهي ته ٻوڙي آ. مان انڌو آهيان، وري به ٿورا گهڻا توهان چڱا آهيو. توهان ڀاء جو خيال ڇو نٿا رکو؟ کاڌي پيتي جو بندوبست پيتيء ۾ ڪري ڏيوس. مان وڃان ٿو ڄرڪي ڏي. انهيء سان هڪ هڪاڻي ڪندس. آخر اموء کي پيتيء ۾ ڪيستائين لڪائينداسين؟ ڏيکارينداسين؟ ڪنهن کي ڏيکارينداسين؟ ڇا ڏيکارينداسين؟ بابا، ڪٿي امو جي تو ڳالهه نٿو ڪرين؟ نه مان، نانو چوي ٿو ته ڄرڪي سان هڪ هڪاڻي ڪرڻي آ. ها، وري به پڙهي کي غيرت آهي نه، توهان جي غيرت الائي ڪيترو پري آ. مان ٿو مڙان، مان ويندس. ڏي، ڏي، ڏي ناني کي گلي ڏي، گلي ڏي مان گلي. ڇا جي گلي؟ مان ڄرڪي کي چڱي طرح ڏسندس. هونء به عزت اچڻي وڃڻي شيء آ، رڳي بيستي برقرار هجي. ها تڪڙا تڪڙا وڃوس پويان، ائين نه ٿئي اسان واري ڄرڪي جي بجاء شاخ واري ڄرڪي جي منهن ۾ پئي. امان، پاڻي تار لڳو پيو آ. پاڻي وارو ڄرڪو ته هٿ ڪونه ايندس، باقي پاڻ ڪنهن نه ڪنهن کي هٿ ضرور ايندو. نانا! او امان! مشڪرا موٽي آيا مشڪرا. موٽي آيا مشڪرا. مشڪرا موٽي آيا مشڪرا. موٽي آيا مشڪرا. اڙي جڏهن اها نڀاڳي ڇوري ڄائي پئي نه سينگاري ته دائيء ڄرڪي کي چيو هو ته شاول کي اسپتال وٺي وڃو پر نڀاڳي پئسا پيارا ڪيا منهنجي ڌيء کي چيچلائي چيچلائي دائيء جي هٿاران مارائي ڇڏيائين. توهان به حد ڪئي آ، زائفن سان جهيڙو ڪبو آ. شروعات حوال وارن ڪئي نه جو اسان جي راڄ تي قبضو ڪين. وڏيري واسوء جو راڄ اسان جو راڄ آ. وڏا مال کائي ويا لوٽا. سدائين توهان جو مال لوٽا کائي ٿا وڃن، پاڻ به کائيندا ڪيو ڪڏهن. گهڻي ڄاري نه هڻ، صاحب کان پئسا وٺ، هڪڙي دودھ پتي چانهه وٺي آ ته مان پيان. ها ابا، گهڻو نه سوچ، جيڪڏهن تون ايل اي ڊي کڻي به ڳوليندينء نه ته چاچي منشيء جهڙو مڙس نه ملندئي. L E D? ها چاچا، ڏيئي جو دور ويو، هي دور ايل اي ڊي جو آ، ايل اي ڊيء جو. پر ٿيو ڇا آهي ٻڌاء ته سهي نه. بابا اموء کي نوري نابين وارن هنڌن واري پيتيء ۾ لکائي ڇڏيو آ. اها سرڪار کي خبر ڪنهن ڏني آ. ان جي ڪري نه ڦري اچي به ٿي. جي سر، هنڌن واري پيتيء ۾ امو. پر سر، هنڌن واري پيتيء ۾ ته نياڻين جو ڏاج مائرون لڪائي رکنديون هن سر. اڙي اموء کي هنڌن واري پيتيء ۾ لڪايو هجين يا نوري نابين جي پٽڪي ۾ لڪايو هجين. ۽ صوبيدار بلبل سانڍو ان کي هٿ ڪندو. مشڪرا.